اسان جي گهر ۾ ڪير به نه هيو، سڄي ٺنڊ اسان جي گهر ۾ ڪير به نه هيو، سڀ منهنجا چاچا چاچي پڦي ٻي سڀ قضيي تي ويا. معنيٰ هو ڇوڪري آئي مون کي چيو گنگا توکي امان ٿي سڏي ته مان هلي وئي ته هن وري هن نشي واري دوا وٺي هو رومال ۾ وجهي پوء نشو ڏئي پوء مٿي تي هو ڏئي ڇڏيو. وري مان هن جو چهرو ڏٺو آهي بس. هن ڇوڪري ٻئي جو مان چهرو نه ڏٺو آهي. بس اهو مون کي خبر نه آهي معنيٰ ڪي اهو آهي ڪشمير آهي يا ڪراچي آهي اهو خبر نه آهي. معنيٰ اهو ڪجهه به مون کي خبر نه آهي. بس هت وئي هت وئي هن چيو ته مان توکي وٺي آيو آهيان ته هت معنيٰ اهي ڳوٺ جو نالو آهي ته معنيٰ اهو نالو آهي تو ڇا ڇا نالو ٻڌايو. هلو جيڪو به آهي تان ٻڌايو ها. شڪارپور اهو نالو شڪارپور ٻڌايو آهي پر مون کي ته خبر نه آهي ٻيو نالو آهي يا اهو نالو آهي پر مون کي هن نه ٻڌايو. هٿ ئي ٻڌل هيا پير ئي ٻڌل هيا. سونا چاندي پاتل هيو وڪڙي ويو لٽا سڀ لٽا پٽا سڀ لاهي ويا. بلاتڪار به مون سان ڪيو آهي.